تمام دوستان کو سومرو صوبے کی طرفوں اے سنگت دا سلام ہوے اساں اس اسٹوڈیو کی طرفوں سومرو صوبے کی طرفوں ایک تعارف پیش کرنے لیتے ہیں سارے بہاول پور دے بڑے نامور استاد استاد عاشق حسین صاحب دا تعارف ہے کہ سارے استاد عاشق حسین صاحب ہیں دنیا ہر رنگ دی ہے ہر قسم دی ہے اللہ نے ہر انسان کو کوئی نہ کوئی ہنر دیتا ہوئے تے میں این ہنر کو جنا تہاڈے سامنے تعارف کرنے نہ پیا بہت گھٹ لوگ این ہنر والے اوے تے بہت لوگ اے کام کرنے دے بدن لیکن جڑا اصل تے سچا کام ہے جے کو کلاسیکل آکھا ویندے اسا او تو کلاسیکل سننے لے پئے استاد ہوری اپنے زبانی تک او کام سنوے سن اے کام دا نام پہلے تعارف کرنے ہیں او تو بعد وقت کام پوچھنے ہیں جی السلام علیکم سائیں السلام کیا نام ہے سی تہاڈا عاشق حسین عاشق حسین صاحب اچھا جڑا کام اسا تہاڈے کول سندے پئے ہیں سائیں جی اے کام دے بارے وچ تہاڈا کیا خیال ہے کہ اے کام عام دنیا کریندی ہے کہ صرف چند لوگ کرے نے چند لوگ کرے نے سر عام دا جڑا ہے بس جو چلدا پے او تھینا تھا اچھا مہاراج جو اے کام ہے جو اے پیر صاحب دا اے سبحان اللہ اے عام لوگ کوئی بھی کر سکدا اچھا جی تو سوچا اچھا کیا سنویں نے پے ویسے اگے تین سال تین سال سنویں نے پے اسے تین سال سنویں نے پے نہ پاؤں تے انشاءاللہ تو کو بھی سمجھ آسی جڑے لوگ سن سن انہاں کو بھی سمجھ آسی تے مزہ آسی جی سی سنو پہلے سے کیا کمدار کسان ٹھیکہ سنوے سو جی ہاں اچھا پہلے ٹھیکہ سنوے لے پین ان تو بعد بار ہوندا قاعدہ قاعدہ ان تو بعد تہائی جی اسی پہلے تین سال دا ٹھیکہ سن لے اسی استاد صاحب 1 2 3 4 ہاں ہاں کرے دا دے دا دے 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 محسوس نہ کرو اے سامنا پسند کرے سو کہ تساں کتھوں سکھا اے سائیں اے مثال شریف دی
ملتان شریف ਤੁਸੀਂ ਮਲਤਾਨ ਸ਼ਰੀਫ ਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਨਾਮ ਹੈ ਜੀ ਸਰ ਆਪਣੇ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਦਾ ਨਾਮ ਦਸਾਉਣਾ ਪਸੰਦ ਹੈ ਸਹੀ ਬਾਬਾ ਹਸਨ ਬਖਸ਼ ਨਗਾਬ ਕੇ ਖਾਨਦਾਨ ਅੱਛਾ ਜੀ ਮਲਤਾਨ ਮਲਤਾਨ ਸ਼ਰੀਫ ਵਾਲੇ ਸਹੀ ਬਾਬੇ ਅੱਲਾ ਦੇ ਰਹਿ ਖਾਨ ਦੇ ਪੋਤੇ ਅਸਲ ਨਗਾਬ ਕੇ ਖਾਨਦਾਨ 1400 ਸਾਲ ਕੇ ਉਸਤਾਦ ਵਾਹ ਜੀ ਵਾਹ ਐਸੀ ਉਸਤਾਦ ਹਸਨ ਬਖਸ਼ ਸਾਹਿਬ ਉਸਤਾਦ ਅੱਲਾ ਦੇ ਰਹਿ ਖਾਨ ਸਾਹਿਬ ਦੇ ਪੁੱਤਰ ਮਲਤਾਨ ਦੇ ਰਾਮਨ ਵਾਲੇ ਹਨ ਇਹਨਾਂ ਦੇ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬੜਾ ਨਾਂ ਹੈ ਮੁਲਤਾਨ ਦਾ ਬੜਾ ਨਾਂ ਹੈ ਜਗਤ ਉਸਤਾਦ ਇਸਰਾਈਲੀ ਕਲਚਰ ਦਾ ਬੜਾ ਨਾਂ ਹੈ ਮੁਲਤਾਨ ਦਾ ਸਕਾਫਤੀ ਮੁਕਾਮ ਹੈ ਉਥਾਂ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਾਜ਼ਰੀਨ ਬੰਦ ਦੁਬਾਰਾ ਮਿਲਸੂ ਇਹ ਉਸਤਾਦ ਆਸ਼ਿਕ ਸਾਹਿਬ ਸੁਸਾਮੀ ਨੇ ਵੇ ਇਹ ਕੰਮ ਸੁਣੇ ਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜ਼ਾ ਆਸੀ ਸੀ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ।